السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، پیش نظر ہے شجرہ شریف حضرت سید بابا فخر الدین حسینی سہروردی رضی اللہ تعالی عنہ۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی علی سیدنا محمد وبارک وسلم۔ سید افضل الانبیاء والمرسلین والاولین والآخرین، شفیع المذنبین، انیس الغربا والمساکین، فخر موجودات، شمس الحق، امام القبلتین، قاتم النبیین، رحمت للعالمین، ابو القاسم احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، سید اسد اللہ الغالب، مظہر العجائب، امام المشارق والمغارب، مولا مشکل کشا، شمس الزہا، بدر الدجا، شیر خدا، ابو تراب، علی ابن ابی طالب کرم اللہ وجہ، الہی بحرمت راز و نیاز حضرت امیر المومنین سید الشہداء دشت کربلا، سبت رسول اللہ، منبعِ قرآن، پیشوائے دو جہاں سیدنا امام حسین علیہ السلام، امیر المومنین سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ، امیر المومنین سیدنا امام محمد باقر رضی اللہ تعالی عنہ، امیر المومنین سیدنا امام جعفر الصادق رضی اللہ تعالی عنہ، امیر المومنین سیدنا امام علی موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ، امیر المومنین سیدنا امام علی موسیٰ رضا رضی اللہ تعالی عنہ، امیر المومنین سیدنا امام محمد تقی رضی اللہ تعالی عنہ، امیر المومنین سیدنا امام محمد نقی رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا بابا قلندران چراغ عاشقان برہان الموحدین، حضرت سیدنا بابا جمال الدین سویچ قدس اللہ سرہ العزیز، حضرت سیدنا بابا ابراہیم گرمسیل قدس اللہ سرہ العزیز، حضرت سیدنا بابا شہباز قلندر قدس اللہ سرہ العزیز، حضرت سیدنا بابا شیخ علی زولقی پر پرواز قدس اللہ سرہ العزیز، حضرت سیدنا بابا سید السادات پیر نتھر تبر عالم مست المست دھول سمندر قدس اللہ سرہ العزیز، سید العارفین سلطان المشاقین برہان العاشقین قطب الاختاب سراج السالکین شمس العارفین، حضرت سید شاہ بابا فخر الدین الحسینی گنج الاسرار، گاہ مست گاہ ہوشیار، قلندر برحق، بادشاہ شیستان و شاہ پور قدس اللہ سرہ العزیز۔ الفاتحہ۔